حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن دے لعنت، اہل بیت دے دشمن دے لعنت، خاندان سیدات بلند صلوات. آو بابا بس، آو بابا بس جاتے بابا بواز بلند صلوات. جاتے ہیں نوکری پاک شروع کراں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات رب العالمین ولک بیت للمتقین وجنۃ للمأوی ہدین صلاۃ وسلام سید الانبیاء مرسلین شفیع المذنبین ابل گاؤں سمے محمد. بواز بلند صلوات. کوئی طویل مجلس نہیں پڑھنی. گرنی تھا کل دعا ہے چاچو دا حکم ہے تے میں دل چاہندا بس نو رجب گزرے تے میں دل چاہندا شہزاد دی شان دا ایک قصیدہ تک سناواں. کہ بڑے بڑوں سے بڑا ہے حسین کا اصغر. میں نوکری شروع کر دیتی ہے. کہ بڑے بڑوں سے بڑا ہے حسین کا اصغر حسینیت کی بقا ہے. حسین کا اصغر اور غرور کرتی تھی جس حرملہ پہ فوج یزید اسی لانتی پہ تو ہسا ہے حسین کا. انہیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. بڑی جی قصیدہ سارے اندر پروگرام ہے. سم رنگین ہے مہ کی فضا ہے. سم رنگین ہے مہ کی فضا ہے. سم رنگین ہے مہ کی فضا ہے. انہیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. سما رنگین ہے مہ کی فضا. بہت پیارا جھا کا سیدھا کہ سما رنگین ہے مہ کی فضا ہے. نو رجب کیوں سما رنگین ہے کیوں مہ کی فضا ہے. بچہ سننا سترہ نے پوری پوری توجہ کرنی ہے. اگر سترہ پسند ہے تو سید حق کی دعا کر چھوڑنی ہے. رنگین ہے مہ کی فضا ہے. سما رنگین ہے مہ کی فضا ہے. سما رنگین ہے کے گھر میں اصغر آ گیا ہے. علی کے گھر میں اصغر آ گیا ہے. سبحان اللہ. علی کے گھر میں مولا سلامت رکھے. علی کے گھر میں اصغر آ گیا ہے. علی کے گھر میں اصغر آ گیا ہے. علی کے گھر میں اصغر آ گیا ہے. علی کے گھر میں دعا کرنے دے بیٹھے ہوئے نا. علی کے گھر میں اصغر آ گیا ہے. علی اصغر تیرا رتبہ جدا ہے. کیوں وجہ سننا. جدا ہے تیرے دم سے ہی زندہ کربلا ہے. سبحان اللہ. مولا سلامت رکھے. انہیں جو ہاتھ بلند کر کے نعرہ حیدری. تیرے دم سے ہی زندہ
مولا سلام سونا پہ سن دو سلامی بھائی تھوڑی میارے سماعت نو سترہ دے پوری پوری دو جو کرنی ہے تیرا جھولا بھی بیٹے دے رہا ہے تیرا جھولا بھی بیٹے نیازو حسین مصرے تو جو کرنی ہے جس واسطے میں محنت کی تھی ساری تو جھولت میں بلند اتنا ہوا حسین سے ہر مل مر گیا ہے یا علی یا علی وہ سنا سنیا وے ایک اور قصیدہ سرکی زبان دا مولوی بادشاہ دی شان دا تے طالب دعا اس واسطے بطول بھی پردہ لے دے کیونکہ خدا دا نور بھی چہرہ لے دے یالی یالی مو سونا پہ سن دے سلامی دو بھئی تھوڑی میارے سماعت نو سترہ دے پوری پوری دو جو کرنی اس واسطے بطول بھی پردہ لے دے کیونکہ خدا دا نور بھی چہرہ لے دے اس واسطے بطول بھی پردہ لے دے میرا زور ہی دیکھو اپنی دانت ہی دیکھو انہوں نے ہاتھ بلند کر کے نعرے حیدری وچہرہ لے دے اس واسطے بطول بھی پردہ لے دے کیونکہ خدا دا نور وچہرہ لے دے اس واسطے بطول بھی پردہ لے دے کہ اس واسطے بطول بھی پردہ لے دے چاچا صحیح کیونکہ خدا دا نور وچہرہ لے دے سترہ توجہ کرنی ہے وچہرہ لے دے آدم نو باپ کہنے تو پہلا ہے سوچ لے آدم دے وجود بھی صدقہ لے دے یالی یالی بہت سونا پہ سن دے آدم نو باپ کہنے تو پہلا ہے سوچ لے آدم دے وجود بھی صدقہ لے دے آدم نو باپ کہنے تو پہلا ہے سوچ لے مصرے توجہ کرنی ہے دسامن لگا میرا مولا کیڑی حضمت کیڑی شان دا مالک ہے بسم اللہ آدم دے وجود بھی صدقہ لے دے او میرا جس امیر دل ہے جیچ بند ہے جس دے رکو دینا لی اللہ بلند ہے میرا جس امیر سننا دل ہے جیچ بند ہے جس دے رکو دینا لی اللہ بلند ہے پہلا ولی خدا ہے تدو جا ہے مصطفیٰ اے دوئے آنکھ دین بس ولی ہے مرتضی بس ولی ہے مرتضی کیوں ملندی نماز چھ جھگڑا لی دے کعبے دی جگ نماز بھی روزہ لی دے سبحان اللہ یالی یالی انہی سار مل کے نارے حیدری ہو کیوں ملندی نماز چھ جھگڑا لی دے کعبے دی جگ نماز بھی روزہ لی دے کیوں ملندی مصرے تو جو کرنی ہے ملوک ہی پیغام دینا چاہنا کیڑا پیغام ہو مٹی دتوں ہے بڑی آلی بو تراب ہے تیرے مخالفین دکھانا خراب ہے دکھانا خراب ہے ہم تیرے علی رسول دیا آزان ہو گیا اللہ دے ہوں دے یا علی ایمان ہو گیا تینو اگر جہان تے صدمہ لے دے سجدے درخ بھی موڑ لکا با لے دے جی بسم اللہ میں مقرر کر رہے نا یالی یالی ہو مٹی دا توں ہے بڑی آلی وہ تراب ہے تیرے مخالفین دا کھانا خراب ہے مٹی دا توں ہے بڑی آلی وہ تراب ہے تیرے مخالفین دا کھانا خراب ہے خمتے علی رسول دیا
سد مال دے سجدے دا رخ وی موڑ لکا بال دے بس کافی ہو گیا فضل اتنا ہی پڑھنا ہا عباس دے لہن دے بعد اجڑ گیا نی علی دیاں شریف دیاں نوین سنا من جہن جا کھا دو منتا سنا من اگر سمجھ آ گیا تو ہر آخ وضو ہو وے سی لتھا ہے غازی کربلا اعلان ہو گئے خیمے لٹن ہن تایا آسان ہو گئے بسم اللہ تھا غازی کربلا اعلان ہو گئے جی بسم اللہ آسان ہو جی بسم اللہ خیمے لٹن ہن تایا رومن تھوڑے واسطے چ نہیں ہائے تھوڑے واسطے چ ہائے کر چھوڑی کرو خیمے لٹن ہن تایا آسان ہو گئے خیمے لٹن ہن تایا آسان ہو گئے لتھا ہے غازی کربلا اعلان ہو گئے بسم اللہ جی بسم اللہ شان ہو گئے خیمے لٹن ہن تایا باجرہ مولا عباس لتھے نزین تو یزیدی فوج دے دار ختم ہو گئے خوف ختم ہو گئے شمیر کمینہ مولا عباس دی لاش دیا کے جھڑا تانا دیتے ہو گئے خیمے لٹن ہن تایا ہو گئے ہائے تان دے کے آنکھ دے لائن بے حیا ہاتھ میں دے چویک غاز گیند ہردا ماتم کرو نا دے لائن بے حیا ہاتھ میں دے چویک غاز گیند ہردا ہائے تان دے کے ماتم کرو نا حیا ہاتھ میں دے چویک جی گیندی ہردا بھینا تے دیاں دے سر ریان ہو گئے خیمے لٹن ہن تایا آسان ہو گئے جی بسم اللہ او تان دے کے آنکھ دے لائن بے حیا ہاتھ میں دے چویک غازی گیندی ہردا جی بسم اللہ ہاتھ میں دے چویک غازی ہردا بھینا تے دیاں دے سر اریان ہو گئے خیمے لٹن ہن تایا آسان ہو گئے خیمے لٹن ہن تایا آسان ہو گئے پردہ بیا نگران شبیر طبیبی دا جدا جھن پیا بن سہرات او ڈٹھم دے بھات دیرا لہندا تے بھین من درے جی بسم اللہ میں نو کرا او ڈٹھم دے بھات دیرا لہندا تے بھین من درے اک وین کرنا جی میں نو کر او ڈٹھم دے بھات پھر لہندا ترائے بھین من در بسم اللہ اور ہجے تئی غازی ہائے یزین تے اور ہا برکان دما جی بسم اللہ میں نو گرا اور ہجے تئی غازی برگان دما جی بسم او تئی باد ابا سدیان دما وا ون مئی شاہ جی بسم اللہ
میں نو کر میں ول پردن ہجے تئی غازی ہائے زین تے ہوری ابر گا نند ما او تئی باد ابا سدے آنند ما میں نو کرا میں ہوری ہجے تئی غازی ہائے یزید تے ہائے ہوری ابر گان دما او تئی باد ابا سدے آن دما وان مئی شاہ ان غازی لچھا ہے شبیر اتھے ہے جتا بھرا دی لاش ہے جی بسم اللہ میں نو گرا میں وال بردن ریا جے تئی غازی ہاں یزید تے ماتم کرو نا اور ریا برکان دیما او تئی باد ابا سدے آن دیما چاہے سی نوازی لچھا ہے شبیر اتھے جتا بھرا دی لاش ہے شبیر ارادہ کی تجم بھرا دی لاش نو چاہوا وفا دکھا لگ دی لاش تڑ پیا ہولے ہولے آواز ہے میری لاش نہ چاہا او میں یک بار نہیں تے عباس نے رو آلوا او غازی آدھے میں نے دھریا کیویں ٹیک کے تلیا کھا کے جی بسم اللہ غازی آدھے میری لاش نہ چاہ